أبنائي أهلا بيكم، أتمنى تكونوا بكل خير وبكل صحة وبكل تفوق. اليوم بقدم لكم فيديو جديد في مادة الكيمستري عن بيبر 6، وهناخد one من questions الخاصة بالباست بيبرز، بيبر أو variant 62 فبراير مارش 18 question number 1. تعالوا بينا نبتدي. الفوكس بتاعنا في الحقيقة في الليسون ده أو في الفيديو عبارة عن الكروماتوغرافي. كامبريدج، البورد بتاعنا كامبريدج، و اي جي سي اس اي او ال يناسب جريد 10 ويناسب كمان الكور او بري اي جي سيلابس. ده الكود نمبر. تعالوا بينا نبتدي مع بعض. اول سؤال، نبتدي بالكروماتوغرافي. هناخد فيديو ظريف نتكلم فيه عن الكروماتوغرافي. الكروماتوغرافي هنا في الفيديو ده بيتكلم عن الكلوروفيل كروماتوغرافي، ازاي بعمل سيبريشن للديفرنت بيجمنتس موجوده في جرين ليفز باي يوزنج التكنيك الخاص بالكروماتوغرافي. معروف يا ولاد ان الكلوروفيل ده جرين بيجمنت، عباره عن في الحقيقه مش وان بيجمنت، سيفرال كومباوندز موجوده في الكلوروبلاست، و الموست بريدومينانت يعني الموست كونسنتريشن هو جرين بيجمنت كلوروفيل اي او بي. لكن ما ننساش ان في اذر بيجمنتس هيدن بيبقى موجوده ببرسنتج اقل من كلوروفيل اي او بي زي زانسفيل والكاروتين. طيب ازاي بعمل سيبريشن؟ السيبريشن ده بعتمد فيه على التكنيك الخاص بالكروماتوغرافي. طب ايه ساينتفك بيسك او ساينتفك بيسس اللي بيعتمد عليه الكروماتوغرافي؟ بيعتمد في الحقيقة على difference in solubility degree لكل compound موجود في المكسشر. يبقى مش كل compounds ليها نفس solubility degree، chlorophyll A غير chlorophyll B غير zansophyll غير الكاروتين غير الأذر pigments. وبالتالي البيسك اللي اعتمدنا عليها علشان اعمل separation هي difference in solubility degree of different compounds found in a mixture. اوكي، ده scientific basics. تعالوا بينا نشوف مع بعض الفيديو نفسه. Chlorophyll chromatography. Look at any well-kept garden and you'll see a wide variety of plants. Brightly colored flowers and healthy green leaves harness light from the sun. As you know, sunlight is a form of electromagnetic radiation. In the electromagnetic spectrum, visible light covers a range of different wavelengths. These wavelengths of light each produce a different color. Plants are made up of many different pigments, and each pigment reflects certain colors of light and absorbs other colors. That means that each plant pigment absorbs specific wavelengths of electromagnetic radiation. Is there a way to see the pigments that absorb sunlight in plant leaves? We're going to answer this question in just a minute by performing a simple experiment. Before we get started, remember, never touch or taste anything in the lab. Handle glassware carefully and always wear your lab coat and safety goggles. Also, make sure you have your science journal handy to take notes and record results. Okay, we'll get started by assembling the equipment that we'll need. A piece of coffee filter paper or chromatography paper, 15 milliliters of 95% ethyl alcohol, a pinch of sand, two toothpicks, a mortar and pestle, a 50 milliliter graduated cylinder, a 250 milliliter beaker, a test tube and rack, plastic wrap, a ruler, pencil, and scissors. I'm also going to need 5 to 10 fresh spinach leaves. First, I'm going to cut the spinach leaves into small pieces with the scissors. Now I'll put these pieces into the mortar and grind them up with a pestle for about a minute. I'll add a pinch of sand and 10 milliliters. طبعا هو بيعمل adding of sand على الشوبينج بيسز من السبينش ليفز علشان تساعد على grinding of E cells وعلى extract of pigments inside a chloroplast. Okay, help in friction. السند بتبقى rough surface وبتعمل ايه؟ بتعمل grind للeaf tissues وبتعمل طبعا insertion او damage للcell walls علشان extract green pigments. طيب نكمل كده مع بعض. هو بيضيف السولفنت، والسولفنت ده organic solvent عبارة عن ethanol وتركيزه 95%. Of the ethyl alcohol. We add the sand as an abrasive to help break up the spinach leaves into smaller pieces.
The ethyl alcohol is added because chlorophyll dissolves in ethyl alcohol, but not in water. The ethyl alcohol is going to help us draw the pigments out of the leaves. Be careful with the ethyl alcohol since it's flammable. Keep it away from any open flames. And it's really important to be in a well-ventilated room too. Now I'll put this mixture into the beaker, cover it with the plastic wrap, and leave it for about 10 minutes. This will allow the ethyl alcohol to work on dissolving the chlorophyll. 10 minutes are up. Now I'll cut a thin strip of the paper, making sure it's longer than the test tube. We're going to create a color graph on the paper. I'll roll one end around the toothpick to hold it in place. This end goes into the test tube, and the toothpick rests across the top. The paper should not touch the bottom of the test tube. I'll take it out and measure 1 to 2 centimeters from this end of the paper and draw a line across it. With the other toothpick, I'm going to put a small drop of the liquid from the spinach mixture on the pencil line. By placing this drop on the line, we know where our pigment started and we'll be able to measure how far the pigments moved. Now I'm going to pour 5 milliliters of the ethyl alcohol into the test tube. The filter paper goes back into the test tube. I'll cover it with plastic wrap, leave it here, and wait 20 minutes. Our spinach solution contains plant pigments and ethyl alcohol. As the alcohol comes into contact with the paper, it will progress up the paper. This is due to the attraction between the molecules in the alcohol and in the paper. As the ethyl alcohol moves, it will take the dissolved chlorophyll pigments with it. We should start to see a pigment line on our paper. 20 minutes have passed, so now I'll remove the paper and let it dry. Now that the paper is dry, you can really see the different bands of pigment. Plant leaves usually have chlorophyll B and 2 or 3 other pigments. The more pigments they have, the more they're able to absorb light in every part of the light spectrum. طبعا فيديو جميل معبر للستودنتس او الانستراكتور اللي قدامنا وشفنا هو ازاي عمل دروينج للبيس لاين باي بنسل وازاي عمل خلى البيس لاين اباف السولفنت اوكي ما يبقاش عامل تاتش للسولفنت ونشوف كده ازاي عامل هاندل للبيجمنتس موجوده في البيكر اللي كونتيننج البيجمنتس الخاصه بالفوتوسينثيسيس طبعا بودن ستيك لكن احنا ممكن في الاسئلة اللي هتقابلنا هتبقى مختلفة سنة تعالوا بينا نشوف مع بعض اول سؤال ادي السؤال بتاعنا student use paper chromatography to separate a mixture of color dyes the diagram shows apparatus used تعالوا بينا ادي البيبر وادي كلابس موجودة عشان يعمل هاندل للبيبر على top of beaker وهنا هو البيس لاين اللي هو درون باي بنسل زي ما اتفقنا وليه بنسل علشان البنسل عبارة عن جرافايت وجرافايت doesn't dissolve in ethanol او in water ما بيدوبش البنسل لاين بيدوبش فين لانه جرافايت insoluble in water اوكي و insoluble in organic solvent حتى لما كانش solvent water برضو insoluble وادي المكتشر of color dye بحطه على البيس لاين 1 dot وعاوز اعملها concentrated بعمل second dot عليها على نفس الدوت الاولى عشان يبقى more concentrated dyes هنا draw a line on the diagram to show the level of the solvent ده اول سؤال يا ترى انا عاوز ارسم السولفنت هيوصل لغاية فين هل هيوصل adding solvent كvolume هل هيعدي baseline المفروض يبقى فين below البيسلاين in between the baseline and the bottom of paper يعني في الحتة دي كده في الحتة دي كده طيب هيعمل touch للبيجمنت لا مفروض below the mixture of color dye يعني below the spot يبقى الانسر بتاعتنا لازم تبقى كده line drawn on pencil on diagram sorry on diagram between baseline and the bottom of paper دي اول حاجة تاني حاجة and the below dot ما تعملهاش touching ايه الدوت يعني تبقى عاملة كده مثلا كده wrong كده ايه wrong اوكي لازم below يعني ممكن يبقى السيرفس لغايه هنا بس لغايه هنا ايه بس كده اوكي ونكمل طبعا الباقي دي دوتس كده وادي السيرفس ممكن ارسمه كده او السوليوشن نفسه بتاع solving كده ما يعملش touch للدوت وان between the baseline والbottom of a chromatography paper اوكي ده اول سؤال تعالوا بينا نكمل كده مع بعض لو بصينا
ولقينا هنا نفس السؤال هو لكن هنا A double I suggests a suitable solvent that could be used. هنا أبص على الميكشر ده عبارة عن إيه. الميكشر ده كلر دايز، قد يكون فود دايز، والفود دايز معروف إنها سوليبل إن ووتر، ممكن. وبالتالي في المارك سكيم كاتب لنا كده إن الأنسر ووتر، ده سيوتبل سولفنت لكلر دايز، بس ما ننساش إن ده للحاجات اللي هي ووتر سوليبل كومباوندز، أستعمل السولفنت ووتر. اوكي، لكن لو كان حاجة اورجانيك زي الفيديو اللي شفناه ما ينفعش ووتر يا ولاد، ما ينفعش ووتر يعمل لي ايه كروماتوغرافي للبيجمنتس الخاصة بكلوروفيل، لازم اورجانيك سولفنت، والاورجانيك سولفنت ده للاورجانيك نيتشر يعمل سيبريشن للكومباوندز الموجودة. ومن ضمن السولفنتس اللي هي مفيدة بالنسبة لنا ايسوبروبانول، ده نوع من انواع الالكهول، والايثايل الكهول 95% 95% كان كونسنتريتد. تعالوا بينا نشوف السؤال اللي بعدين. What could be used to put the mixture of color dyes onto the paper؟ يا ترى استعمل ايه علشان احط الميكشر of color dyes onto the paper؟ احنا شفنا في الفيديو كان مستعمل wooden stick كده، او ممكن capillary tube، ممكن small capillary tube، glass capillary tube ينفع، واسحب بيها دوت واحدة واحطها على البيس لاين ينفع. لكن هنا هوت ممكن يبقى حاجة تانية، ممكن استعمل دروبر زي دي كده، تمام كده، اسحب بيها الميكشر بتاعي واحط 1 دوت بس او 2 دوتس اوفر ايتش اذر على البيس لاين. وممكن استعمل حاجة اسمها ايه، تيت بيبت او باستر بيبت، باستر بيبت زي المنظر ده، عبارة عن بلاستيك وجراديويتد، او مش مهم يكون جراديويتد، المهم هاخد بيها 1 دروب او 2 دروبز من من الميكشر اوف كلر دايز. لو كملنا كده مع بعض وشفنا السؤال اللي بعديه، ذا كلابس هولد ذا بيبر ان بوزيشن، الكلابس اللي فوق دي هولد ذا بيبر ان اي بوزيشن، يا ترى واي ذس از امبورتنت فور ذا كروماتوغرافي اكسبيرمنت، انت بتعمل كده ليه، ازاي بتعملها سبورت بكلابس، يعني ليه بتعملها سبورت باي كلابس ليه. لو بصينا كده برضو المفروض البيبر دي ما تنزلش داون، ما تتحركش داون، يبقى هي بتعمل فكس للكروماتوغرافي بيبر تو افويد تاتش السولفنت، مش عاوز البيس لاين يعمل تاتشينج للسولفنت، يبقى هولد ان بوزيشن، hold in E position، وبالتالي avoid dissolving of pigments in solvent، لأنها لو دوت دي وصلت للسيرفيس أو solvent، السولفنت هيدوبها وسبريد في السولفنت الموجودة في البوتوم أوف بيكر، وبالتالي مش هيحصل كروماتوغرافي. فالمفروض الأنسر تبقى to ensure the mixture is above the surface of the solvent، to ensure the mixture is above the surface of solvent تنفع تبقى answer. ممكن حد تاني من students يكتب كده to avoid dissolving the mixture in solvent، to avoid dissolving the mixture in solvent. اوكي طيب نكمل كده مع بعض. هنا the diagram shows the chromatogram obtained from four dyes A, B, C and D. ما عنديش بقى one dye، لا four dyes A, B, C and D، وحطينا هنا هوت ال A, B, C and D، ابتدينا هنا وابتدينا هنا وابتدينا هنا وابتدينا هنا. طيب في نهاية الاكسبيرمنت وعملنا دراي للكروماتوغرام بيبر او كروماتوغرافي بيبر، وشفنا كده السؤال بيقول لي ايه، give one conclusion that can be drawn about dye B. الدي بي دي مالها؟ لو بصينا عليها الدي بي كان مكانها هنا، الاوريجين بتاعها الابليكيشن بتاعها كان هنا على البيس لاين. طيب بعد شوية بعد نهاية الاكسبيرمنت لقيناها ايه، عطت سيبريشن لبيجمنت هنا وبيجمنت هنا. اذا الداي بي كونتينز تو بيجمنتس، تو كومباوندز، ده كومباوند وده كومباوند اخر مختلف، عمرهم يكونوا سيم لان ليهم ديفرنت سوليبيليتي ان سولفنت. يبقى ممكن اقول الكونكلوجن ان بي داي بي كونتينز تو كومباوندز، ممكن تو اي كومباوندز. ممكن حاجه تاني، بص كده اقول B contains D، ايه ده، ما D واخد نفس البوزيشن بتاع ايه D فعلا، يبقى كأن B
يحتوي على دي فعلا. It contains دي. يبقى ممكن اقول حد من student يقول لي انه B contains two compounds, two substances, ينفع. وممكن اقول ان B contains دي وذن. واحد من two pigments هو دي. اللي هو ده. طيب دي answer. تعالوا بينا نكمل. لو بصينا كده برضو لنفس السؤال او نفس الفجر هو هو لكن suggest why dye C remained on the baseline. C فضلت مكانها ما اتحركتش. الاكسبيرمنت خلصت كلهم مشيوا دي سيبريت وبي سيبريت انتو تو كومباوندز واي سيبريت وموف اب اجينس جرافيتي صح كده؟ ليه سي وقف مكانه؟ اكيد سي انسوليبل ان ذا سولفنت. ات از اي انسوليبل. طب انسوليبل لكل السولفنت؟ لا في السولفنت اللي انت تستعمله انسوليبل لكن لو عاوز تذوبه جرب انذر اي سولفنتس. يبقى نشوف الانسر. It is insoluble. Insoluble. Okay. طيب. نكمل كده مع بعض. هنا the diagram shows the chromatogram obtained from four dyes A, B, C, and D. هي نفس الفجر هو هو بس جايبها بقى بال 100% من غير magnification من غير ما شد الصورة. ليه؟ علشان في calculation في الحقيقة. Calculation بيعتمد على الرولر بتاعتك وقت الإجزام. طيب. قالك RF values are used to identify compounds. علشان اعرف compounds دي اسمها ايه؟ كل compound لي RF تعتمد على solubility in certain solvent وتختلف ال RF باختلاف solvents. فاحنا استعملنا solvent اللي هو كان الووتر في الاكزامبل بتاعنا او في السؤال بتاعنا. ال RF يا ترى الخاصة بالداي ايه؟ لو بصينا على داي ايه اهي قالك استعمل الرول ده. الرول ده معروف ال RF عبارة عن distance traveled by compound اللي هو compound ده كده over or divide distance traveled by solvent. السولفنت وصل لغاية هنا وعملنا mark يبين لك السولفنت وصل لغاية فين. يبقى دي distance من baseline من اول هنا يا ولاد لغاية هنا اعمل arrow كده واقيسه بالرولر من هنا لهنا. يبقى ده كده ايه by solvent distance traveled by solvent. طيب امال فين distance traveled by compound؟ اهي by compound. ناخد كده by compound المسافة دي كده distance دي كده. اعمل ايه بقى؟ ها اقيس دي بالرولر واشوفها كام سنتيمتر او مليمتر وهنا كام سنتيمتر او مليمتر واعمل division. شوف الانسر هو كاتبها ازاي. طبعا بعد ما قسنا لقيناها في حد من السيدنت قاسها 2.8 حد تاني 2.9 up to 3.2 اللي هو هي distance زي accepted. يعني عاطي range الاكزامينر انه كل الانسر دي it's okay over 5 سنتيمتر اللي هي distance الخاصة بالsolvent movement. واضحة؟ over 5. فاحنا لو عملنا division 2.8 divide 5 يطلع 0.56. اوكي لو عملنا ديفيجن 3 اللي هي الماكسيمم لاي ستودنت 3.2 اوفر 5 هتطلع 0.64. في الاخر هحط الانسر بتاعتي واحده بس. انت مش تدي رينج انت ريديه خلاص هتطلع الرقم ده. يبقى في الاخر هتكتب له بعد الكالكوليشن بعد الديفيجن 0.56 دي عليها 1 مارك. والرول اللي انت استعملته ده بالديفايد اللي هي 2.8 divide 5 وطبعا هنا سنتيمتر وهنا سنتيمتر cancel cancel لان دي ratio ال RF دي تعبر عن ratio يعني without unit فيتحط الرقم اللي طلع لك 0.56. كده خلصنا السؤال الخاص بكروماتوغرافي. اتمنى تكونوا استفدتوا منه ويكون مفيد بالنسبة لنا ويبقى support لينا وانكارج لينا ان شاء الله. Good luck واشوفكم في فيديوهات كتيرة الفترة الجاية. سلام يا شباب. باي باي.